أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة التكوير مكية. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سجرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إذا الشمس كورت کاف واو پیش کف واو زیروی کوفی راتا زبرت کوفیرت وقف کوفیرت إذا الشمس كورت وإذا النجوم میم نون پیش من کاف زبرکه دال زبرده منکده راتا زبرت منکدرت وإذا النجوم انكدرت وإذا الجبال سجرت سین یا پیچ سج یا زیری سجی راتا زبرت سجرت وإذا العشار عطلت عین طا پیش عطا زیرتی عطی لام تا زبرلت عطلت وإذا الوحوش حشرت حا پیش حو شین زیر شی حشی راتا زبرت حشرت وإذا البحار سجرت سین جیم پیش سجیم زیر جی سجی راتا زبرت سجرت وإذا النفوس واو زبر و همزه زیر ای و ای زانون زبر زن نون پیش نو فا واو پیش فو وإذا النفو سین پیش سو وإذا النفوس زوجت زال واو پیش زو واو زیروی زوی جیم تا زبرجت زوجت وإذا النفوس زوجت وإذا الموءودة میم واو زبر مو موءودة سئلت سین پیش سو همزه زیر ای سوئی لام تا زبرلت سئلت بأي ذنب قتلت قاف پیش قو تا زیرتی قوتی لام تا زبرلت قتلت وإذا الصحف نشرت نون پیش نو شین زیر شی نوشی راتا زبرت نشرت وإذا السماء كشطت کاف پیش کو شین زیر شی کوشی طا تا زبرت قشطت